تو دودن توسو جلا وقتي أريد أدواء هرت شرعية حزبية ذا يشرعية دورة شذا الله بكون إيو عشان يتوان كم يحلي مركي اللي جودي للعسحينا هي العسحي أو حلي جهرو مذحين عشق مذحينها شرعية دورة شو إيو شرع حزبية الله وضعه برلمان كان سحي جودي جينا والد يسوي حلي معه قدومي dowladdu ka dambeysay markay timid sharciyigii qaadeen way soo bedeleen laakiin gudigii mandateedkiisa jiray way kala xadeen marka ordalka sharci la'aan mid xisbi iyo mid doorasho kama jirin ee labada waa la fili waayay laakiin madaxweynaha markii hore wuxuu ku fiicnaa sharciyigii oo markaas meel mariyay iyo كي دورة شدة كي حسبية يقول دقيبة والسكون راح سنة لكن دروفتي لقى فلوهاي ما أنت دروفتي لقى فلوهاي إذا سيدي أجرته يا وحال السوق اللي أفسين أسدح ديبة شرعي قد دقي كي حسبية كي دورة شدة والسكون دي دين صوابها نواني شيئا ميد كوات شرعي اللي صوضه يقول دقي اللي صوضه وحول ليه دورة شدة دقمة ذاك النعيس وهذا وش يا وزيرك يمد دول الجولاتك يمد فدر على كبع سجع سكو قبناه تدمي صحوة ذلك هرت فدر على ما هو يونيتري استيت ذلك الدولة ده حمام مشوا معنيه ذل فدر على ما صوته موقت إلكشن كا ولقى خبط حافدي هنا يدينك استيت كين أوهايو وحمام ملا استيت كان معموله دول فدرالك ما معموش مركا علم عصور وحنا البر ما اللي رادو دل كان هو فدرال دور شو يمكن دول ده حامعموله يس كل جود من هير دقمو هير قبل إيوه هير فدرال انتبه كورت وعكس ورجدة كونستيوشن كي عكس ورجدة هو دل كي فدرال ما هو يعني لبا وعكس عكس ورجدة وحدا بكم مكان consensus key political dadka stakeholders ka ana madhama oo dowlad goboladana hadda banaanka jirta awl ayo Soomaaliland maqneed yaadana banaanka waxa jira Puntland ka maqan dadkii siyaasadda stakeholders ka ahayne hadda wasiirka anaga hadda stakeholder dadka banaanka siyaasiyinta ah oo uma yaqaanan hadda ayaga waagina ayaga waxa rabay in loo aqoonsado madaxweynihii ka horeeyay wuxuu dhigi jiray aniga stakeholder waxa waqaanaa baarlamaanka iyo dowlad goboleed ila jiro intaas kaliya oo ahad stakeholder asaga okay haddana kan sidii waay inta dowlad goboleed la jirto iyo baarlamaanka la stakeholder waa dad kale uma xisaabna hadii maqayn hadii kale cilada kale uu leeyahay waxa waay madaxweynaha maalmada maran la kulmo oo weydiiyo waana arkay xeerka waxay ku leeyihiin 4.5 laga matagaayo oo hadaan laga tagaynin qofi codsay ku dhacay marka aniga xilibanana hay baarlamaan ku jira qabiil aan ugu jira jufo hoosa saddex kursi lamaasho ugu hoose saddex kursi oo waxaan leenahay oo parliamentarian iyo mid senator ma laga tagayaa leeyo afartiin ya leedihiin afartan hadaan leenahay qofi cod maaha marka qofi cod waxa la yiraahdaa degmada dhuuso mareeb afar kursi ay leedahay dadka muwaadiniinta oo degana ku tartami kara la yiraahdaa qofi cod waana sidii ay ku dhacday doorashada ku soo sheekay lixdankii hadii marka arintu 4.5 ay joogto qofi cod ma jiro waxaa jira marka ergada hal badiyo degmooyinka sanadkii hore laba ahaayeen 4 ama 5 laga dhigo waxaas ma wax waa laga heshiin kara problem la marka fiir dadka waxa lagu qaldaa marka le doorasho qofi cod aan qabanayna leeyahay 4.5 in laga mintagaayo oo 200 sente kursi waa sidoodi qofi codna waa taas marka qofi cod ma yaa linku qaldin qofi cod waxa la yiraahdaa muwaadin in la dooro karo ina wax dooro karo hadii marka kuraasta sideedii ay tahay ergada hal badiyo leway ma subaxaas intii is diwaan gelisa codayne ma laba kun laga dhiga ma shan kun laga dhiga ma degmooyinka la badina waa un dadka codaynaha moodalkeedu waa laakiin dadka loo codaynaayo kuraas xiran waa marka qofi codna maaha waa mid kale mid saddexaad oo rab inaan ka tilmaamo waxa waa madaxweynaha hal meel oo muhiimsan waxa waaye madaxweynaha dadka doorana oo illa madaxweynaha dadka soo doortaan oo yimaado ana jooga waay laba erey oo marka mucaaradka in aad isugu celceli jiray wanaag aftaan sanaa naga dhan
وحدي جري إن جوج جعليا إياه ما ضحت إني ماذا كبعد إن الله جرت هنا وحدي ربا أنا إلا قفي عط لإجى صوت دورت حلك وحنكور يجينا ماذا حدينا قفي عط كيمت طريقة الصومالية ماذا حدينا قف عط كيمت مدعية حتى اللحن كي دورشوين كمركي لصور دعوة لصور دعي جري دورشوين كل وقلود حتى كوان أو لحن كي ولا سو بوب جري وحي كده عين فوت قسارة من لو بيجيبه كي قدام بي أو أسكرت واحد والله دات كورة بين بعوها والسكودي للدورش هذا لكن حقيقة لو حلا لي جري متقانين برلمانك برلمانك ماذا حدينا دور جري هذا عبد يا عبد الرشيد دورشوين قدام بيسي اللي حاضر وكله بحن شعال الجمعة لي إيوه الله ونحرستي هذا عدنا حوك له بحن العض برلمان كان لوح على ليجي كراست ما كنا صار دعوة دقمينك ولوسو ولا سو بوجر كراست صوته وحوي إنفراستركتر كي إلكشن لو تلقى سيادة حليم الشيء سعد سنين نرسل كي ما مدح بنانو بوليس كي ما مدح بنانو محمد بشير أسكو عزيلي مركي ليري نور عبد الرشيد وديدي صار تليها بوليس كأها حلك والله يقاضي مركي الله ونحرسي عبد الرشيد عيال عبد الرحمن سؤال شيء حقوقه وانت هاي هدا وقت أنا هدي جوبنا وسان أنا هاي دور شمة داي كرتها. آه مايا ديني ديك وحش. فيري مركا وحميمة وحلو حلا ليجري برلمانك. برلمانك حلا ليجري وحي صوت على صوت بابورن صوت عد كيس وعوها ترى سبارن. هذا الكلام مركا لو علي ليه تان ده الله نقنا أو يكون عشان مدعينا يرزدارا يحكومة دي وزيرة ورتان لما وحوا برلمانك سومالي أما تان ده لو قبته أما برلمان كحرنتي سلوق قبته واحد دور نرت وهو برلمان كسوامالي وكي أنا عدد صوت دورتي وكي عدد رشي صوت دورتي دور رشيد مدحينا توصل دورنا سوامالي أنا مركي ويرة تلواتن سنة كبير مو بحنا كرت صوته وحال ربا إنستيتيوشن ك أو أما دور رشيد ك أما جرسور ك أما ماركت وحصلنا أما أمنية أما روك سفرن تيجي سين لهاي وحصلنا يدسين على ربا مركا نحرك الوجه استفاء جرينا وعواي أنا جا أمشي جو إلا قف قد برلمان حساسية هذا كي هذا قدام بي ساسوها وحدهن إلا برلمان أنا جا نصوت دورنا إلا كيان دتك صوت دورتين أو كي ماذا أنا جا جوجين مركو حا وحلا صوم مري إكسبرينس لصوم مروي وحيلقوا مرك فوكس كإنا صارنا أنا يسأل تاعي أنا جرك كبو بينين ضد محاب براكتيكال صوم مالي كان وكرنا كوا هذا اللي بس واحد دلنتات كوا مشي الوها يسوها بالله لصو قيلنا كوي هرنا وادي جرين كو أن هذا ماشي وقتي أكده ما نايا واحد براكتيكال وسويتين كريكو هذا حليم الشيء يسمى لغة اللغة هاي أجنبي بيجي أنت نجي يعبين هذا اللغة ده كوب اللعبين واحد هن وهذا عيني واسك واحد صورة قال عن كهذا إنه أجنبي هذا أكهلا واحد صورة قال سومالي محاكير قلكم وما سنتي ما عبد الرحمن هك جد بن سؤال شو حواي حد مكدي عكرتا إيه محاو أركتا هنانك وجوها بون الدورش إن لقى قبط دل كان كدي عكرتا ما أنا كفيري إني دي عكري وحاب الدليله أنا حمرا كل والله واحد دورشة إلا هذا لقى ما قبني محال قبنا كرامرك وصوتها إلا هذا ما حمر دورشة لقى ما قبني هل دقمو دورشة لقى قبط ماله دورشة دي يكون شيء قرر أن أشجعي وزير كأن سي سي دليل هذا وهي هاد إن دورشة دقمو يمكن لقبط جو ولا دافي وذبينا شال مكو قطبين وحولي هاد يلا فما عنا ماله هذا الكيس يكون جرت وكود أن كود وحول معنا ما هذيل الداف تي دولة قبل هذيل ما تحول إنه فامبر لقى فامبر معنا جحية ولا دافع أيضاً معنا ما له حق الله سبحانه لما يقان وذلك وهم أنت الآن عادي أنك تعجرنا مرك الدورة شو أنا هاد دقمين كي لقى قبل هم قبل هذيل لقى قبل أو ما له أسرع للجرين ما تحول ليش الدولة قبل هذيل شرع الآن كفر يعني وقاعدة جت ميسي ملا وظل الصوت دور تما أو حق أن جارك صوته ما تحول كرو هيستا وعليا الدورة شو ما قبل كرتين أنا جي إديك أسكو مسيرة أعمل أسكو لجيرنو قارة كيف كدوان على منا قانو دورة شذا مركب معقول كون قبكر حليمة وحواي حد على وضع بلابي كره وحواي دتك إلا رجس قري صح حواي أجوكيش كي كميت هاي دتك إنا للديوان قري سهاد بتو لان كده عادي سعيدني مركو يري صاحب كي جحائي دورة شو حان قوانينا قفي عظم ذبحنا لو دورنا ولا جديدي وحان وحالي وكشوا شو ما ندعيس إسكديا سيلس كورفدي ليس كورفدي مدحوينها اي رئيس الوزراء فدراكي كل تاسي ربين مده كلي ربين او ان دايركتي اي ربين اي ما مر من مده توسكا هذا هذا ما حدا اي وخي لي وكو دري وكو شورا وركي دبو اسكدي دوره شكل او حل ادي اونتي ان دايركتي اهد جوحا اي صاحبكي سوا اون الله هو عرفوه ماشي وقصو نقدين
لكن مدعوينها في الوزارة حكومة فرقة مو أقولين تاس وحي أقولين مدان وحي تاجي سنة إن دارك تيجي مرك واسو مال اسم برونتي أنا وحي لا تعم مرك دجموينك أو أنت هر لقى بدي وحلقة دورنا هدي سو دلك الشيء دلك حريسية هدي لا بقى هاد أفرشان ولا جري كرا إرجوينك إلا واسعي ولا بديو توانكن شنكن ولا جرسي كرا أنت سو حاس رجسر كريسا عذينس إس ديوان كريسا عذينس والدي كرا وأوح لقى دودي كرا وسيلو سيلو واسعي كرا هنانك دورش ماشي كسر ما دونتنا سان سلي يعني وهالكاسون هالكاس إما دونتا سيلو واسعي دونا ما دام اللي يري لقى تيجي ماي 4.5 وحكوا لقى دودي كرا سيحنان حزبيو أن حدني يصدق إلا واحد الأخرين يا حبكم الجيران حزبيه وترتمي كران ولا قد دودي كرا لكن معاشر دواء باشان كور لوسيو أرتلو كان لديه ضد كي دنيا شا هيني لسهو كانوا قولي هذا وح وح يكفي عن سيء وسميك أنا جواجي مركب معارض كهين حليمي فرماجي إنسان هو إن مركب كسرني باشي روك صادقني نمد دول قبل لا سقاطي مركب سوى واحد هل ساعة هل ساعة الله واتح اللي ما لو دورتي ده أنا تاس مربي ها نكي ماشي واسكت جوا ده هاي أنا مربي مركب ده أنا جا مدحينا وحنكرمنا وزيرك ماشي هالجارسين لنا إلا ساعة اسكت ده قال إنه اسكت ده قال إنه قلنا إن توصل عدد دهان هل ما ندي وحلو صوت دورته هل ساعة الله واتن تيكم اللي عكرنه أنت هذا ميرك القبا في عن مركب محل القبا كرا وبوسي بلا إن لقوا الضوء يا أنا فوري كرتاس مدحينا يدولد هذا جوتا فوري كرت سيدي ده in the politics rule kida meshan ugu baxa xiriir ka dhaxay mucaarad iyo dad xuk dawladda waxa constitution ka dalka waa federal baarlamaanka dawlad goboleedka ama Puntland ahaado ama Galmudug ahaado ama Hirshabelle ahaado ama South West ahaado ama ahaado in Jubaland baarlamaanka waxa loogu sameeyay inuu sharciyada iyo xeerarka doorashooyinka dawlad goboleedka asaga uu sameeyo haday tahay local election dawladda hoose يا ديت عمد هاد دولة جبرات با السجع الله وطلق علي إنه سمعه أنا ما قان مدحيني أش دولة جبرات وحكم برمايس جرين أرنتاس صوته ما أنت مدحينه ونقرة هيرشبل أم قل مدو أمال وكان نقرة أم جبلة لكن بريق فكرة ما كر دولة جبرات ك برلمان كذا وحمان ديت كيس كمدة إنه دجيو حيرك دورشيو ينك هاد دجمو يهاد دولة جبرات أساس كله برلمان كفدرال ك بروغريتيف كيس ماندات كيس ماها وانا سي كلير اوفانا تاسرتو وا لا بوري ميد لاباد وحا لا ييري مدعوينها توسا لو دورنا او شعبكا دورنا عتوب كلي حاد الدستور اولي عتوبيد ان لا غارين اه وحا كو قورن مدعوينها وحا دورنايا لبد اقل اي برلمانكا أفر أنصحسدان صاحبك حسن يقول كيس أفر جبتر أي بوبسيس كو أنصحسدان وشرع شرع دراه إسكت قعنتاك بياني كو أنصحسدان لكن هذا ما حاهزت حيركي وحيصوه عن دورشوينك حيركي دورشوينك وحاكو جيرو مدحوينة دادك دورنا دستور كعطب اللي حادن بحاكو قرن مدحوينة وحاد دورنا لابد أقل يا بارلمانك هذا وحيكو رسيين مركا محيركي هراء نستحيان مس قلب كاسي سو بدلان او اسو وافجيان خيرك سو وافجيان سي حتى او كلا سميان ميقانا وحنا دي هرتو صاحبك حسن وزير وايه وزير كن حكومه متل وايه صح وايه لكن انا وحنا املينا مركي دلكنا واه جوغا سياسه درا كور قبا نيما كره صاحيبا نا وحنا دن مدخينا كليا اوكسيد لو سمينا حتى اني حكومه اوكتا اني املينا لا رئيس الوزراء ولا وزير اني اوغي اني ما املينا أضيع بس وأنا سوي هنا مركو أسير نفتي سكسو الدالة وحام وقتها بعلا معرفة وماشى وحام فرد إن كان هذا politics of election سياسة ده دور شده ما هتكن كالتي جهوزة وارون حليمو وحام كورع سنة يسدح قاب دور شاه ماشى قوة قارن أم لا يمعي حسن نين ونوف سيري كرو مدعينا نوف سيري كرو لا حكومة نوف سيري كرتان مجرد مدعينا هنانا لا دورنا يا دورش ديجان ده قلياش ديجان كان هنانا كالو دورنا يا بارلمان هذا بارلمان كفدرال كأي بارلمان دولة جوبلت كان هنانك على ودورنا وحاصلوا وقميص لسكو عبير أيوة تاسا كينيس اللي بعده ده وحكة لمجيران لكن وحامي ما وحوا هاسينا كود حريق إنه هاد إذا كأوقاتين لوبه هي أنت لما تيجي سنة أوقاتن دورشة قفي عظمها وزير كان ما هادت كأنه وحان جيران أشياءه 4.5 ماشة تعلق قفي عظمها 4.5 4.5 وحواي قف والبقير كست كراس تيسو ليه هاي ها
قف يعلى كي وعلى يا ذات ديجان دور شده هذا حافظا أدقنتين قف كم عشان دقن عسك شريحة كنا أنا هذا حمر الله سي 50 years كن والله مسك شريحة قريبة وأنا هذا ديجان كي أو ياشي كي مادين بكاس قبيل كي حق دقن اللي حق عسك سوق قال دور شق قف يعلى مرة هم ردت كي على لوج وينين عار موتنا كلير كأهله قف يعض معها ودور شدت بن ولي ها وحود بنتها قبيلة ذي كراستي كفرية كليه وحده ربان سينجل كرسيته وسينجل إن شجع وحوي ديجان كي على رفعنا كرسي قبيل كعرق ويلا أفرتي كرسي أما سدح لي كرسي قبيل أما شنتي عرق الوهايا ديجان دور شمله معين ولا يقان روسم رابنا ماها قرعلنا ماها أسجع البورنا ماها إن برا ونا ماها جوحاني هدوكي متجروا ماها معني كراسي عرق الوهايا سينجل كرسيته وش حوي كراسي عرق الوهايا يا سو قراي حزب يا سو قراي حزب جا محاوي حزب جا أو هذا وحدي لا مصدقه أنا ما بقامبا الليس كقرن هاي قبيلك قبيل كده الليس كذي قبيلك عبد الله بيه تمن لها حزب جا قرن هاي وح أبل لقوش يجا الليس كلاس الليس لقوش يجا وحاوي مصدقه حزب جا وقراي أصوب بحاي أنا ده هلا عطك مزهد ودي سي أو نمبر كا oo dadku u codayeen qofkii ay cayimeen haddii xasan macal soo saareen oo number badan ku soo saareen oo liiska lagu qoray meesha hoose muuso baxaya mise liiska xasan meesha ugu qoray lagu soo baxaya la wax liin sheega laakiin fiiri qabiilkii aad joogo 4.5 kii aad joogo doorashada marka ma aha doorasho ma aha qof iyo codama qof iyo cod xal yaa mid Soomaaliland ka dhacday qof iyo cod ilaada xal yaa moogtay gal dil gartii sanasi ha هل قبيلة شن اللي واتكور السوقات؟ صوتوا أملا لهن قبيلة الوسلينا مبل لهن با. ديجانا الوسلي. هل جفا شن اللي واتكور السوقات؟ ها. جفا مهم أو جفاين كأمي مثل قبيل كم ذلك؟ كرسي برلمان فدرال ما بهلين با. نوح إسماعيل اللي راد ذاك التقانين إساقة ما بهلين بكرسي. برلمان فدرال كا. صوتوا الله مصوت دورنين. لكن أنت للي هي قبيل كي على إلالنا يا كوتدي. هرت يا الإنسان ماشي قف يقعد ما يالو محال ربع مركب مدو كراسي على ربع